اے مرشد کیݙے ویلے چنڳے ہوندن، کیݙا چنڳا ہے، ہائے، ہائے، ہائے۔ اے سئیں کیا ہے؟ ٹربائن ہے۔ اچھا، تے اے کیا ہے؟ اے پلین۔ اچھا، اے ٹربائن دا پلین تھی ڳیا۔ اوئے ہوئے۔ کیڑیاں تھی ڳیاں۔ ہک جگہ صاف کر گھنوں۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت ٹھیک ہے؟ امید کردا ہاں تساں خیر خیریت نال ہوسو۔ اللہ پاک دی اڄ دی ویڈیو شروع کرݨ پہلے ساݙے چینل کوں سبسکرائب ضرور کردے ہیں، مزیدار ویڈیو۔ جنہیں جنہیں ساݙے دوستاں چینل کوں نہیں سبسکرائب کیتا یار، ݙیکھدے وے، ویڈیو ݙیکھݨ دے باوجود وی تساں لائک کائنی کردے وے، ویڈیو کوں سبسکرائب کائنی کردے وے، کر تے کرو، کجھ نہیں تھیندا۔ اگر جیڑھا سبسکرائب کرݨ دے بٹن تے جیڑھا ہتھ تے انگوٹھے تے پیسے سن میں ادا کرساں۔ سو ویڈیو دوستو، ٹھیک ہے بھائی۔ کیا حال ہے وے؟ ٹھیک ہے۔ کیا حال ہے وے؟ توں کیا کردا پئیں؟ میں ٻیٹھا ویلا۔ اتنی گرمی ہے، کیا کردا ٻیٹھا ہیں؟ اے گرمی کائنی پئی، چھاں ہے۔ اچھا۔ ہاں۔ چس آندی ہے چھاں اچ؟ ہاں، ہاں۔ اے ساڳی ملک میری دی شکل آندی ہے، ݙیکھ۔ ویوراں کوں ݙس، ویوراں کوں ݙس، اپݨے ویوراں کوں۔ ساݙے چینل سارے سبسکرائب کر ݙیو تے ساݙے چینل دا ناں ہے شہریار خان۔ اے مرشد کیݙے ویلے چنڳے ہوندن، کیݙا چنڳا ہئی او، نکے ٻال ودے رہوں، ساری زندگی 100 سال ودے رہوں۔ کیا مرشد ݙیکھ، دستی ٹربائناں بݨیاں پئن، ٹریکٹر وغیرہ پئن، ݙیکھ مزدور لڳے پئن۔ ہائے، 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 ہائے۔ اے سئیں کیا ہے؟ ٹربائن ہے۔ اچھا، تے اے کیا ہے؟ اے پلین۔ اچھا، اے ٹربائن دا پلین تھی ڳیا، ٹربائن تے اے کھالا آندا پئے۔ اے اڳوں زمین تھی ڳئی۔ جی۔ کیا بات ہے، نکے نکے ٻالاں دے مزے ݙیکھݨے ہیں۔ اساں بند تھی وئی۔ اڳاں وچ پاواں۔ اڳاں بڑی مستی ہے۔ ہݨ ہوا گھلدی ول مستی۔ رک ڳیا سب۔ ڈھیر ݙاڈھی مچھلی ہے۔ سائیں، اساں ساری ݙیہاڑ ماشاءاللہ مصروف رہ ڳئے ہیں تے اپݨی فصل دے وچ رہ ڳئے ہیں۔ کر سنڈیاں شنڈیاں کوں بھا شا لئی ہے، جیندی وجہ کن ٹائم شائم سب کوئی نہیں مل سڳیا۔ انشاءاللہ اساں پراپر ولاگ تہاکوں ݙیسوں، بہترین و مزیدار ولاگ ݙیسوں، ساݙی ویڈیو ݙٹھی کرو۔ تے انشاءاللہ تہاکوں بہترین ماحول جو ݙیسوں، مطلب جیڑھا تہاکوں چیز سیریس کر تے ݙکھالے، جیڑھی اچھی چیز ݙکھالے، اوں چیز کوں تساں ݙیکھݨا پسند ہی نہیں کردے۔ اور جیڑھا بندہ تہاکوں، ہیں؟ کیڑے۔ کیا تھئے نا؟ اوئے ہوئے۔ کیڑیاں تھی ڳیاں۔ ہک جگہ صاف کر گھنوں۔ اساں انشاءاللہ، اساں جلد از جلد بیلا منڈا دے شاگرد ملک وسیم نال انشاءاللہ ملاقات کرݨے، انہاں نال ساری ڳالھ بات تھی ڳئی ہے سارا کجھ۔ تے اساں انشاءاللہ انہاں کول وی ویسوں۔ اساں پاکستان دی بہترین جیڑھا یعنی کہ ٹاپ دی سیلیبریٹی ہن، انہاں کول انشاءاللہ ویسوں، انہاں نال ملاقات وغیرہ کرسوں۔ تو ساکوں سپورٹ کیتی کرو، لائک کیتا کرو۔ اساں اپݨی سٹڈی دے نال نال جیڑھا ولاگ وغیرہ وی بݨاندے ہیں تاکہ تھوڑا جی ماحول اچھا تھی ونڄے اور ولاگز دے وچ وی اساں تھوڑی جی اپݨی محنت شروع کردے ہیں انشاءاللہ۔ اڄ اساں اتنی ویڈیو تے کردے پئے اینڈ۔ امید کردا ہاں تہاکوں میری تھوڑی